الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا وسهلا أبنائي الأعزاء. هذه الحصة جديدة واللي كتعلقنا طبعا ب كومينيكاسيون اي اكت دو لونغاج، طبعا اليونيتي 2. طبعا المرجع هو بور كومينيكي اون فرونسي 5 اني بريمير. إذا أهلا وسهلا، العنوان هو اكسبريمي ان اوبليغاسيون دوني ان اوردر انتيردير. طبعا تعطي واحد الامر او ديال انتيغدير يعني المنع. فوالا جو طبعا جوب سيرف اي جو ديكوفر، هذه افون لي كوت. طبعا هنا قال لك جوب سيرف ليماج اي جو ريبون او كيستيون. نعم، ها الصوره امامنا ان بروفيسور دي زيليف. طبعا هنا هذا هو لا كلاس، لو طبعا طابلو بيرو. قال لك كو ريبريزونت ليماج. طبعا ليماج ريبريزونت ان بروفيسور اي سي زيليف اي سي زيليف. طبعا الصوره كتمثل كما قلنا استاذ وتلامذته. ها هو الجواب ديال هذه، ها هو ليماج ريبريزونت ان بروفيسور اي سي زيليف. فوالا دوزيام كيستيون، كو في لو بروفيسور؟ كو في لو بروفيسور؟ طبعا ماذا يفعل الاستاذ؟ كو في لو بروفيسور؟ البروفيسور طبعا اكسبليك، طبعا اكسبليك دي نوت دي زيدي كي ناقش كي يشرح لهم شي فكره. سنرى هنا لو بروفيسور طبعا اكسبليك او زيليف دي ريغل، قواعد طبعا اللي كتنظم الميثاق القياسي. دي نوت دي زيدي. Le professeur explique aux élèves des règles, des notes, des idées. Maintenant, comment sont les élèves? Comment sont les élèves? Les élèves sont concentrés et suivent leur explication. Ou bien les élèves sont assez. Sont assez et suivent leur, l'explication de leur professeur. Les élèves sont concentrés ou bien suivent l'explication du professeur. Donc, elles sont assez, ils suivent l'explication du professeur. Et donc, Talamid Morakazi Kirkzo, ils suivent le verbe suivre l'explication. Il y a une charge de professeur. Ou bien, on dit les élèves sont assez, voilà, moi assez. Ils suivent l'explication du professeur. Que le montre le professeur? Que le montre le professeur? Le professeur leur montre une fiche. Voilà, une fiche. De quoi peut-il parler? De la fiche. Elle peut parler. Les règles de la vie en classe, يعني قواعد الحياة داخل القسم. La charte, قد نقولوا les devoirs et les droits de l'enfant. اذا سنرى هنا في رابعا قلنا le professeur leur montre une fiche. Voilà, une fiche. خامسا il peut parler des règles de vie en classe. Il peut parler des règles en vie en classe. Elle peut parler de la charte de classe. Elle peut parler les devoirs et les droits de l'enfance, de l'enfant. Hada, طبعاً avant l'écoute, d'abord nous sommes le professeur. Bravo les enfants, vous venez d'établir les règles de vie en classe. C'est une bonne chose. Est-ce que vous pouvez me les rappeler, élève 1? On ne doit pas s'absenter et on doit venir à l'école à l'heure. Deuxième élève, on doit respecter nos professeurs et nos camarades en classe. Élève 3, on doit faire de notre mieux pour avoir de bons résultats. Encharhou l'ouïn, c'est que nous bravo, ahsantum talamidi, vous venez d'établir les règles, les qawaid de la vie dans le cours. الميثاق القسم اي سيتين بون شوز، هو طبعا هذا شيء جيد. اسكو فو بوفي مو رابلي، يعني رابلي تذكروني بهم. الاول قال له تيلي اون نو دوا با، لا يجب ما نغيبوش سابسونتي، اي اون دوا
يعني يجب venir à l'école à l'heure, نجيو للمدرسة في الوقت à l'heure. دوزيام إليف أون دوا ريسبكتي ريسبكتي نحترمو نو بروفيسور الأساتذة ديالنا إي نو كاماغات أصدقاؤنا دو كلاس أصدقاؤنا طبعا. الثالث أون دوا فيغ دو نوتخ ميو بور أفواغ دو بون ريزيلتا. خصنا نبدلو مجهود طبعا باش نحصلو على نقاط جيدة. الرابع إن نو فو با توشي أو زافيغ دي زوتخ، يعني ما خصناش نقيسو أدوات الآخرين. خامس نو سوم اوسي اوبليجي ضروري نو سوم اوسي اوبليجي دو غاردي نحافظو نوتر كلاس بروبر اي بروندر سوان دو ماتيريال سكولير، كذلك الحفاظ على ممتلكات ديال المدرسه. الاستاذ اخي بروفيسور سي بيان ميز انفون ميتنون افيشي سي ريغل دون ان كوان، الان يعني افيشي وحطوا دوك لي ريغل كذا دون ان كوان في قنت في ركن دو لا كلاس et respecter les règles هذيك تعود على لي ريغل دو في اون كلاس. ها هو النص، هو حاولوا تقراو اكثر من خمسة المرات ومشيو للاسئله. هنا قلنا افون لي كود ياك، هنا ابخي لي كود، لا هنا عندنا تنمشيو لهذه بعدا بوندون لي كود. وخا بوندون لي كوت اش معايا هنا، فوالا بوندون لي كوت غنقلب عليها بوندون لي كوت، فوالا ها هي غتكون هنا. نعم نتميم دو كوا بار لو بروفيسور بروفيسور ا سي زيليف، لو بروفيسور بار ا سي زيليف لا لي ريغل دو في دو في اون كلاس دون لا كلاس. اذا كيتحدث لهم على قواعد طبعا الحياه داخل القسم. راه عندنا الاجابات في الاغلب نشوفهم كومبيان دي ليف اون بري لا بارول، شحال من واحد خدا الكلمه. 5 اليف اون بري لا بارول. كادي شاكان دي سي زيليف، ماذا قال كل واحد؟ شاكان دي سي زيليف ادي قالوا لنا قال ان ريغل طبعا دو في اون كلاس، يعني قاعده كتعلق بالحياه المدرسيه ديال داخل القسم. Le professeur est-il satisfait de leur réponse? Oui, le professeur est satisfait de leur réponse. C'est bien mes enfants. C'est bien mes enfants. Affiché dans le compte. Maintenant, qu'est-ce qu'il leur a demandé de faire? Et leur a demandé d'afficher. Afficher, d'afficher. هذوك لي ريغل دون ان كوان دو كلاس. ها هي الاجابات، مشيو لهم شويه. طبعا هنا هما هادو بوندون لي كود ايل بارل ا سي زيليف دي ريغل دو في اون كلاس. فوالا السؤال الثاني 5 اليف اون بري لا بارول، 5 اليف اون بري لا بارول. وكل تلميذ شنو قال لنا؟ اون ريغل دو في اون كلاس. شاكان ا دي اون ريغل دو في اون كلاس، يعني قالنا قاعده كتعلق بالحياه تردي من الحياة داخل القسم. وي لو بروفيسور اي ساتيسفي دو لور ريبونس، كان طبعا شي كافي ساتيسفي دو لور ريبونس. علاش؟ لانه قال لهم سي بيان مي زونفون سي بيان. و اي لور ا دوموندي قال لهم باش دافيشي باش يفيشيو لي ريغل دون ان كوان، يحطوا لي ريغل قواعد في واحد الركن دو لا كلاس. اي لي ريسبكتي وكذلك يحترمونها او يطبقونها، قد نقول يطبقونها. هذا طبعا بالنسبة بوندون ليكوت. خلينا نشوفوا هنا بوندون ليكوت. هنا جو روتيان بور اكسبريمي، نكبروا الصورة، بور اكسبريمي اون اوبليغاسيون او دوني ان اوردر ا كيلكا جوتيليزا شنو نستعملو تي اوبليجي دو، يعني ضروري تي اوبليجي دو. ال فو كو تو يجب، ال فو كو تو تي دوا يجب، او لامبيراتيف مثلا متر gardez votre classe. Pour interdire, باش نمنعو à quelqu'un de faire quelque chose, j'emploie un simple, je t'interdis. Ou bien je t'empêche. ديال هذا المنع. Tu ne dois pas, il ne faut pas, il est interdit de. Il est interdit de. نعم غنمشيو دابا après l'écoute. Ha hiya غتكون عندنا هنا. قال لك que tu Que dis-tu à tes camarades qui salissent la classe? Voilà, ces élèves salissent la classe. Que tu dis?
exprime يعني يعبر des obligations يعني اوامر en employant مستعملين il faut vous devez il faut éviter la jetée يعني يجب تجنب رمي la jetée de les déchets طبعا dans la classe قد نقولوا vous devez garder la classe propre et l'école propre vous devez يجب تحافظ garder la classe et l'école propre. عندنا دابا نشوفوا طبعا الجواب ديالنا اللي قلنا ابخي لي كود il faut éviter la jetée des déchets dans la classe vous devez garder la classe et l'école propre il faut jeter les ordures يعني القمامات dans la poubelle il faut jeter les ordures dans la poubelle vous devez respecter la classe vous devez respecter la classe. سؤال ثاني لو بروفيسور تا شارجي دو سيرفيي لو جاردان دو ليكول ان قال لك باش تراقب الجاردان دو ليكول بوندون لا ريكرياسيون يعني في وقت الاستراحه اكسبريم ان انترديكسيون اون لادريسون او زيليف كي سابروش لو جاردان يعني نقولها للتلاميذ كي يقتربوا من الجاردان اذا شنو غنقول لهم مثلا Je vous empêche, amna'aka, de jeter les ordures dans le jardin. Ne vous approchez pas du jardin. Ma tqarbouch le jardin. Oh, je vous empêche, yani amna'akum, de jeter les ordures dans le jardin. Hada, qalna hna, stismar, j'y reviens, tu participes à la propriété de l'école, tu es chef d'équipe, tu vois le chef, raïs le fariq, et tu répartis, tu vous as les tâches, le maham. Les tâches sont les mêmes entre les camarades en exprimant une obligation. On utilise il faut, tu dois. Aïe, Adna, il donne un goût mes camarades. Non, bravo les enfants. Si bien les enfants, c'est excellent les enfants. Je dois faire ma toilette pour être propre. On va dire que je suis propre. Il faut se réveiller tôt. Il faut se réveiller tôt. Tout le monde est obligé de respecter le code de la route. Tout le monde est obligé de respecter le code de la route. Tu as la lecture.